Alors, bonjour mes chers élèves. Aujourd'hui, on va faire aussi une composition de premier trimestre اسمها تاع الثلاثي الأول. حنا نحضروا المرة هذه عندنا نص جديد اسمه خارج على تاع الحيوانات، هذا تاع l'enseignement يعني التعليم. نبداو نقراو التكست et puis on va faire la compréhension de l'écrit et la production écrite toujours comme كيما موالفين. Alors, l'enseignement est une chose vitale. اسمها التعليم إنه شيء حياتي يسمى pour toute personne لكل إنسان. En conséquent, il faut fournir des enseignants de haut niveau. لكن بالإضافة لازم اسمها نخرجوا اسمها أساتذة من مستوى عالي. ليلى est une enseignante de français. Leïla, voilà Leïla. Voilà, c'est Leïla. Leïla, c'est une femme. Alors, c'est une femme et c'est une enseignante معلمة de français. Elle aime bien son métier. تحب عملها. Et pour ça, elle fait de son mieux. تفعل تسمى مجهود تاعها pour donner un bon enseignement. تفعل مجهود كبير لكي تعطينا تعليم جيد. Car elle lit des livres et cherche tout le temps. تقرأ كتب كثيرا وتبحث كثيرا pour mieux comprendre et faire comprendre les élèves لكي تفهم جيدا وبدورها تعطي ذلك الفهم إلى التلاميذ. عندنا compréhension de l'écrit يسمى لازم واحد يفهم التكست ومن بعد يبدأ يجاوب الأسئلة. قال recopier la bonne réponse. أعطيونا la bonne réponse. Ce texte parle de quoi? Il parle dans l'enseignement, l'agriculture, le sport. يسمى التعليم ولا agriculture يعني الفلاحة والحوايج هذوك ولا sport. هنا نقولوا l'enseignement parce que راهي تهضر على l'enseignement ندوروا على l'enseignement. Leïla est une enseignante. Leïla est une enseignante de quel métier? واش تقري ليلى؟ ليلى c'est une enseignante de français. Voilà. هي كي هنا نلقاوها ليلى est une enseignante de français. نروحوا relève du texte le synonyme du mot donner. عندنا donner اسمها يعطي ونلقاوها هنا في التكست. هي كي أعزائي الطلبة نلقاوها fournir هو le synonyme تاع donner. alors نكتبوا fournir le verbe fournir. Le C relève du texte deux adjectifs qualificatifs. L'adjectif qualificatif كما قرينا أعزائي الطلبة هما الصفات. واش نلقاو الصفات هنا؟ نلقاو هنايا haut niveau يعني عالي، ونلقاو هنا donner un bon enseignement. bon يعني جيد. هنا اسمها عندنا زوج، أما هما طلبوا deux adjectifs. نروحو نديرو haut et bon. Voilà. On passe au E, la question numéro E. Dans le féminin des mots suivants. On a un opticien ou un vendeur. Un opticien تخلص بالان. الان وش c'est une consonne. Alors qu'est-ce qu'on va faire? On va doubler la consonne et mettre le E à la fin. Le E pour le féminin. Alors une ما تنساوش ترجعوها une opticienne. Doublez la consonne et on va terminer par le E. Opticien. Un vendeur يعني بائع. un vendeur. واش نديرو heure بهذاك كيما قريتو الفيمينا heure ترجع euse. نرجعو une vendeuse. alors S ou le E à la fin. Mais le verbe entre parenthèses au présent. On va faire les verbes, les trois verbes. Si vous voyez, mes chers élèves, Leïla corriger, le verbe entre parenthèses, on va le mettre au présent. De Leïla, c'est elle corrige. Corrige le E. Les élèves ouvrir leur livre. Ouvrir, je dirais, les élèves, il avec S. Alors, on dirait ouvre. ENT. Leur livre. Nous, se cacher. Le verbe, c'est un verbe pronominal. Alors, le verbe pronominal qui compte se.
يسمى عنده طريقة واحدة أخرى باش on va le conjuguer بطريقة واحدة أخرى في البريزون. كيما هذا le verbe se cacher نقولوا je me cache, tu te caches, il se cache, nous nous cachons et vous vous cachez, il avec S ولا elle avec S se cache. ترجع se cache ENT. هنايا نديرو nous ترجعو نزيدو nous واحدة أخرى ونديرو cachons او ان اس. فوالا خير كيما تفهمنا. الوغ هنايا بور لا برودكسيون اكريت اعزائي الطلبه ان شاء الله تكون واضحه مليح. بور لا برودكسيون اكريت عندنا قالك انتيدون دو لا بواط اوتي سما بهذا لا بواط اوتي ريديجي ان باراغراف. ديرو ان باراغراف دو 3 ou 4 5 phrases dans laquelle tu te présentera le métier de ton choix. هنا يهضروا على لي ميتي خرجنا اسمها نتاع الحيوانات والاخر وكيفاش نوصفوا الحيوان. دوك نرجعوا لو ميتي. الميتي يعني الحرفه تاع كل انسان عنده حرفه يخدمها. عندنا utiliser le présent de l'indicatif bien sûr. On va utiliser le présent de l'indicatif qui est en haut. Au troisième personne du singulier c'est il. Alors il ما نساوش le il. Voilà le il. لي ميتي عندنا بيزون مزارع ميدسان عندنا بيلوت بوليسيي بولونجي خباز ارتيست فنان كوردوني يد الحذاء بيشور صياد اكريفان كاتب بريزيدون رئيس. حنا اون فا شوازيغ لو écrivain. Alors les divers يسمى وشي هما الحوايج لافيون ميديكامون يسمى الحاجه يستعملها كل من المهنه هذه. كل مهنه واش تستعمل لو ديفير يسمى وشي كل وحده واش دير. كيما الليفر بوغ حنا راح نستعملوا الليفر بور ليكريفان. عندنا لو ليو وين بلاصه لا تير لو سيل لا مير لا فيل يسمى هما عطاو لك لو بواط دو تي تقدر تستعمليها وقادر ما تستعمليش. يسمى عندنا حاجه فيها اهميه نستعملوها. فيرب عندنا لي فيرب عندنا بلانت كولتيف سواني يداوي observe يسمى observe يشوف guide prépare dessine يرسم fixe raconte ordonne. حنا نحاولوا تاعنا حنا واش راح نديرو حنايا نديرو حنا كولتيف يسمى يثقف باسكو حنا نديرو مع ليكريفان نديرو الليفر نديرو كولتيف. فوالا انا وجدت لكم باش ما تضروش الوقت بزاف اعزائي الطلبه. وجدت لكم هنايا لا برودكسيون اكريت تاعنا. ها هي كي ليكريفان نقولوا ليكريفان سي سولوي كي اكري هو اللي يكتب لي ليفر. شكون يكتب دي ليفر. فوالا اون تروف وين نلقاو لي ليفر هادو. اون تروف سي ليفر دون اون بيبليوتيك في المكتبه. هو كان لا دوزيام فراز. لو ليفر راكونت توجور اون نوفيل هيستوار. عندنا هذاك لو ليفر واش يدير يسمى ديما نلقاو لو ليفر يحكي لنا قصه جديده او يعلمنا حاجه جديده. عندنا ايل احنا اون يوتيليزي ايل هنا لو فيرب كل درناهم لي فيرب اي هاو لي فيرب كل اون تروف درناهم هو كيف البريزون. لازم نديرو بريزون اعزائي الطلبه. هنا بريزون في البريزون هنا درنا ايل هنا سما ودرنا لي 4 فراز. درنا 4 فراز. لا ليفر راكونت توجور اون نوفيل هيستوار. il cultive les gens aussi سما يثقف الناس ايضا. ونديرو نقطه الانتهاء. ونحاولوا اعزائي الطلبات كل مره تحفظوا ميتي جديد مهنه جديده باش تعاونكم ان شاء الله في امتحانات. الى لقاء اخر اعزائي الطلبه.